سلام البنات، كي دايرين؟ لاباس؟ اليوم غنقدم لكم طارت فورماج. المقادير: 250 غرام دقيق، 150 غرام زبده، 150 غرام سنيده، فانيليا، شويه الملح، 150 غرام سنيده، 7 البيضات، كريم ايبيس، فورماج برون. هاد واحد الكريمه من بعد نقول لكم مناش كتلاق هادي. Bonjour les filles, aujourd'hui on va vous présenter la tarte au fromage. Pour cela, il vous faut 250 g de farine, un peu de sel, une vanille, 150 g de sucre, 150 g de beurre, 7 œufs, 150 g de sucre, de la crème épaisse, du fromage blanc et du Kassenkuchen Eif. دابا غنبداو في العجين. غنديرو الزبده، السنيده، الفاني والملحه والصفر البيضاء. Alors, pour commencer, on va travailler la pâte. Donc, on met 250 g de farine avec 150 g de sucre, 150 g de beurre, un jaune d'œuf et donc on la travaille soigneusement. صافي، دابا ها هي عجناها، غنخليوها ترتاح واحد 10 دقائق بين ما صايبنا الكريمه. Après avoir travaillé la pâte, on la met en boule, on la laisse reposer pendant 10 minutes, le temps de préparer la garniture au fromage. دابا غنفصلوا البيض على الصفر، 6 البيضات، من بعد ما فصلنا البيض على الصفر غنزيدو هاد الكريمه. ها هي Alors, après avoir séparé le blanc du jaune, il faut rajouter la crème semi-épaisse sur le jaune. نزيدو السنيده، Ensuite, mettre les 150 g de sucre. نزيدو هاد الغبره اللي قلت لكم كتخليها رطبه، اللي عنده يديرها، اللي ما عندوش ماشي مشكل، اختياري. Et ensuite, rajouter la poudre Kuchenkausen Eif. غادي نمشيو نطربوهم مزيان بالطراب. Ensuite, il faut bien battre l'ensemble des ingrédients pour que ce soit mousseux jusqu'à qu'il devienne tout blanc. Et n'oubliez pas de préchauffer le four à 200 degrés. ما تنساوش الفران يكون 200 دوغري. من بعد ما طربنا البيض الصفر، هانتوما كي كيولي، ها هو، والبيض حتى هويا. ها هو من بعد ما طلعنا البيض الصفر ديالو، ها هو كي كيولي، والبيض حتى هويا. دابا غنزيدو هذا فرماج بلون، نخلطو كلشي. Après avoir monté le jaune avec le sucre et donc on va rajouter du fromage blanc. نحركو مزيان يدخل الفرماج في البيض، وعاد باش غنزيدو البلون من بعد. دابا ملي خلطنا الفرماج مع الصفر، ها هو كيجا، غنزيدو البيض شويه بشويه، ها هو، نحركو عاد شويه من فوق لتحت باش ما يخسرش. Après avoir mélangé le fromage avec le jaune d'œuf, on rajoute le blanc d'œuf et on le mélange soigneusement en faisant des petits mouvements. هيا ملي خلطنا البيض، ها هو شو كيجا خليط، ها هو. وهنا درنا العجينه، دهنا اللاطه بالزبده والدقيق
غنقلبها. واحد القضيه، سخنا الفران قبل 200 دوغري، وملي نبغيو نخشيوها نقصوا نديرو 180. هاهي دابا غنخشيوها في الفران، من بعد سخناه 200، ملي نبغيو نخشيوها نقصوا 180 ونخليوها ساعه ما نحلوش عليها حتى طيب. Une fois qu'on a mélangé le blanc avec le jaune d'œuf, donc du coup on met la pâte, on étale la pâte dans le moule. Bien sûr on aura beurré et fariné le moule au préalable, et donc on verse la gamme. صافي ها هي خرجناها من الفران من بعد ما طابت. مهم ما تقربوش ليها تتبرد مزيان، تقدروا ديروها في الثلاجه تتبرد. ها هو الشكل النهائي بالصحه والراحه.